بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرتا ہوں اللہ کے پاک نام سے جو بڑا نہایت اور رحم کرنے والا ہے۔ دوستو، تہاکوں میں ݙسائے کہ میں تتراں دا سیزن چلدا پیا، میں ٻچے کرویندا پیاں، بریڈ کرویندا پیاں۔ ماشاءاللہ میݙے ٻچے تیار تھی ڳئے تے میں آکھیا میں دوستاں کوں وی چیک کرواواں کہ ٻچے کیویں تیار تھئے۔ دوستو، اے میݙا نر ہے، فل مورے، اچے مورے دا۔ میکوں امید ہے لیے چ ایندے نال دا مورا تقریباً کوئی 10 یا 20 تتر نکل آون تاں ہے، نہیں تاں انہاں چوں زیادہ نہ نکلسن۔ ماشاءاللہ خوبصورت تتر ہن، دکنی ہن۔ ٻچے سال ہی تقریباً اے چار توں پنج دفعے کریندن دوستو۔ انہاں دا مزہ ہے، اے ہک تاں چھٹی تے صاف ہوندن، انہاں کوں جتھاں ہی اپݨے نال گھدی ودے رہو۔ اور تہاکوں میں کھول تے ݙکھینداں دوستو، ایندا مورا چیک کرو۔ دوستو، ایندی خوراک ہے جیڑھی انہاں کوں سب توں زیادہ انہاں دی پالݨ واسطے، او وی دوستو دکنی تتراں دا میں تہاکوں ݙسینداں کہ کیویں پالݨے چاہیدے۔ انہاں دا سب توں بڑا مسئلہ ہے کہ پالݨا۔ کیوں؟ انڈے تتری لہا ویندی ہے، ٻچے وی نکل آندے، لیکن توڑ نہیں چھڑدے۔ ٹھیک ہے رے بھائی؟ زبردست۔ ایندے واسطے سب توں پہلے خسخاس پسا سٹو دوستو، نکے ٻچے ہوون 5 ݙینہہ تے 4 ݙینہہ، انہاں کوں او ݙیو۔ اوندے بعد انڈا دوستو، انڈا جیڑھا دیسی انڈا، اوکوں تھوڑا تھوڑا بھن تے او دوستو انہاں کوں انڈے کھواؤ۔ لوسݨ، بتھ، ٻوٹی، او وی لازمی ݙیو، انہاں کوں سیر کرواؤ، اے خوش رہون اور ماشاءاللہ اے اچھا شوق ہے دوستو۔ ہک انسان نال وفادار پرندہ ہے۔ میݙا مشکی ٻیٹھے، اے وفا نہیں کریندا، لیکن ایندیاں ٻولیاں قدرت تیری سبحان اللہ ادھ ہے، ایکوں میں تاں رکھی پیا دوستو۔ ماشاءاللہ۔ ہاں، کتنے عرصے توں؟ اے عارف، تتر تاں کافی چینج تھیندے رہندے نا، اے تتر میݙے کول 2 سال توں میݙے کول ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، ہک ایندا تہاکوں میں ہک چیز پچھساں، لوک آہدے بھئی کہیں تے کالا جادو ہووے تے مشکی تتر ہووے، کالا جادو نہیں تھیندا، اے کیا کوڑ ہے، سچ ہے، ڳالھ ہن کیا ہن؟ اے بالکل سچ ہے دوستو، اے کیونکہ جیڑھی ٻولی ٻولیندے نا، قدرت تیری سبحان اللہ۔ بہتر خدا میݙا ڄاݨدے۔ جی، جی۔ تے اچھی شے کالی ہے، واقعی جادو ٹوݨے واسطے وی اچھا ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ خوبصورتی ہے گھر دی، ایندی آواز صبح صبح، اڄ گھڑیاں دا الارم لاؤ تاں بندہ نہیں اٹھدا، انہاں دا الارم جیڑھلے خود الارم 5 توں اے شروع تھی ویندے دوست۔ ٻولݨ۔ ٻولݨ۔ جوں اذان آوے اے شروع۔ ماشاءاللہ۔ ساکوں پتہ لڳ ویندے کہ سویرے تھئی کھڑی ہے۔ جی، جی، ݙینہہ تھی ڳئے۔ ہاں۔ اچھا حماد بھائی، اے ٻچے کتنے عرصے دے نکتھے ہن؟ اے ٻچے تقریباً دوستو مہینہ، ݙیڈھ ݙیڈھ مہینے دے ہن دوستو۔ اچھا۔ پچھلے ولاگ وچ میں تہاکوں ݙسائی، موراں والے پنجرے اوں ٹائم موراں دے کٹھے رکھی ریہاں، میݙے ترائے ٻچے ڈیمیج تھی ڳئے۔ جی، جی۔ او موراں انہاں کوں مار سٹے۔ ٹھیک ہے، انہاں کوں میں الگ کر ݙتا۔ اچھا، ہک ٻئی چیز ݙسو میکوں، انہاں دا کوئی سیزن ہوندا ہے جو بس جیڑھلے انڈے ٻچے کبوتراں نہ، نہ، ایندا سیزن اپریل توں دوستو شروع تھی ویندا ہے، اپریل، مارچ، مئی، جون تک۔ اچھا۔ جون، جولائی، اگست تک۔ اے تہاکوں میں آکھیا فل بریڈ کریندے ہن۔ اے موسم بریڈ دا جیڑھا انہاں دے چار توں پنج دفعے انہاں دی اساں بریڈ گھن سڳدے ہیں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے؟ ہاں، تے ہݨ تہاکوں تتر کڈھ تے ݙکھیساں۔ ہاں، ماشاءاللہ، کڈھو۔ اݙدا کیوں پیا ہے؟ بدام کھاندا ہے۔ انہاں دی میں بڑی حفاظت کرینداں دوستو، اے ایویں نہیں۔ آ میݙا جانو۔ دوستو، تہاکوں میں آکھے مورا چیک کروینا۔ مورا ݙیکھو تتر دا۔ ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اچھا مورا ہے۔ ایکوں چیک کرو۔ اے تاں ہالے تھوڑا جیہا سدھا نہیں تھیندا پیا۔ نوک ݙیکھ، باز والی نوک یار۔ جی، جی، بالکل۔ نوک ݙیکھ، باز والی نوک ہے، نلی ݙیکھ، شیر والی نلی ہے۔ ݙکھا ݙتے وے دوستو، ولاگ دا اینڈ کریسوں، حماد سامٹے کوں دعاواں یاد کریسو، لائک کمنٹ وی لازمی کریسو دوستو۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ وݙے بندے، فوجی کوئی شوق۔